فوار يا سواء أخي أعجزت بولي نكي حق ويناي ولكن ما كانت تخلصي وأنا ما وحنا ودي كرواي بولي أنا قد يرقض ولكن كريدو أتوك أنتو يا لينا يا الكرواي عقلي قبضني يحق بدني وحبا ما تراه دان لا استعمال إنه ماشي سلقو استعمالين إن طبقون يلا باتمكم كتشوكتان معنا ما صماين الصو يينا شن يتبنتهين قيمة ما كلا له وحي قيمة صماين السمر كم بدنما يضد نما إذا كنا حيس وحي وح صماين السا وأقول إيشان كرتان هلا يا بنت كي سوي دين يان ودن كي قار باسو هبار قبابا الله كوي تحب ولقينا هشين ماي ويا إذا كم حاسو كين تحامي إذا مقت ما تكوي هبار قبيني dalinyarati hindad wad xogan baa tindad xogsan karaatiin iskuula tagteen meela tagteen bulsho kala dhaqan baa aragteen binaadamku sidoo wada nool yaba aragteen waxa aragteen dad isku meesan jiray oo imikay saafiyo arkay inay wada noolaadaan in nolosha ugu jirto iyo intaas oo sanadood apartheid iyo dulmi iyo dhibaato iyo wax kale tirsanayay ayay arkeen hadana ANC waxay garatay war maanta hadayno inana kullaabno qolada cad waxba kale inoo soo kordhimaayaan aan meesha iska wada wadan oo bal sidii kuwii laga xogbatay inay wax u soo heli lahayeen kuwii inay u soo noolaan lahayeen aan sabayno saqafo la isugu dul qaata meel ay taalaba timaadeen waxa ka faa'iideen yani waxay ahayd inaynu experience of ka binaadamki socodka iyo dadkanka ilaahay wuxuu na leeyahay afalam yasiru fil ard afalam yasiru fil ard imisa quraanka ku aragtay لماذا محل ينوى الدينية أو لم يسير يا فلم يسير محل ينوى الدينية فلم يسير في الأرض فتكون لهم قلوب يعقلون بها أو أذان يسمعون بها إلهي وحوله سبحانه وتعالى ما يعني كل كمرين قلب وحوله يعقل يم يعني إلهي بين إلهي لي دق وحمق الشم يعني إلهي إنها لا تعمل أبصار ولكن تعمل القلوب التي في الصدور بين إلهي إنها ما هكو الله بين إلهي وقلوب تلا بين إلهي بين إلهي سبحانه وتعالى إذا دلنيرة وبدنتي وأنا دخلت التالين إياه درس كان مركان آخر مايو قف بميل بيوتشوكته كوي الدولة دهشتي أما سومالي معمولة يي أما مسلم كمان معمولة يي أما ميل وين معمولة يي واجب كي يقصار إنه ميل لكن أديك أديك واجب كي يقصار إنه ميل كسوكيس هذا تان وحكد يكتو أنت كلامه وحبلا قديم كنا هذا تن تجربة هذا كنت جابس قوة كرنا ولو قد بين كرا ورك يقول حقوق كوبين هاي نوني دمانت بشر بحولا بشر حب لسكم غورية وترو قل هذا حضارات كورن توحيد هذا رسورس كودن ولي بينا ما صدح شيء وارنولك وهيستو يوحي وقجره waqtiga uu nool yahay iyo sida uu uga faa'iideysto dadka uu haysto tiradiisa iyo inta ay aqoon leeyeen resources ka wadanka oo saddexda shay beera saddexda hadii la isfal galiyana ummad horumar soo baxda haday isfal gali kari waayaan oo la isku dabiqi kari waayaan ummad dib u dhacday ba soo baxda ha tira bataan waqti badan haystaan dhul qani ah ku noolaadaan wa baabaan akhwati fi al-aqida darska waxaan ku soo koobayaa marka danti iyo muradka aan kala yeynay uu yahay inaynu muslim noqono islaamnimadeena dib u fahamno inaynu aqal yeelano binaadam fikiraya noqono inaynu tan isku daynaa joogtaan sida aynu islaamnimadeena iyo midnimadeena iyo dadnimadeena aynu u haysan kari lahayn sidii inteenan meesha wada joogtaa ay wada guuleysan lahayd ninna aan rabshad u soo gaadheen waxaasina waxay u baahan yihiin asalibti loo baahnaa inaynu marno oo ah tilmaamaha nabi maxamed bixiyay calayhi salaatu wasalaam inaynu cayda iska dayno xanta iska dayno naanaysta iska dayno xaqiraadda iska dayno isku dul noolaashaha iska dayno wixii layna faray la nimaado haddaynu intaas si fiican u dabaqno midnimo iyo ummadnimo aynu samayn lahayn falaya waqtigii salaadda gaadhay halkaa ku joogo wallahu aclam billahi tawfiq assalaamu calaykum waraxmatullahi wabarakatuh جزاهم الله خير شيخ مصطفى إلهي أجر يحسن هذا كسيو عمرك سنة حدير إيو إن شاء الله تعالى حين تاكد مين وفي فائد سندونا وذكت هنا هذا وحن نباهي وين قبنا ما دام إنه نحي أمد صوماليات المسلمين ولا لا وذلك شيء انت الشيخ ينشي إنه والبئن ويليو
أنت كذب بيسنا أوجارسيو عدي أن جوجين أوجارسيو أنت هذا جوجتنا الذين يستمعون القول فيتبعون أحسنه وكذبوا وهي حديث برسول صلى الله عليه وسلم كلكم راعي وكلكم مسؤول عن رعيته قف والبائس وقف قفا ما أنت مسؤول هاي نمجره نك الرهبك له جرجي مسؤول كيهاي حاكمك أمد مسؤول كيهاي سلانت الرهبك مسؤول كتهاي مركا مجتمع سرت اسمركي له له با واحد سو بخي كرتا سيده شيخ و شيغي امته يله مركا الله نغا ديغو كو كا فايديستا انت سو بدا او شيخ سو ور سو مرينا اما دقالها اي وخا لا بخشنا واحد فهمتان انتينا ان هلكا جوغا اني تاي وخ قيمه كو دسان اني نوقتو مركا بالله التوفيق انت سينو كو غبا غبينينا محاضرتي الشيخ هو يحتاج دهنا هدي على إدمه إسترين كيب مركي وصان نقدنا وحي فرصة وإنه كهل الله إن شاء الله والدي صدق جدنا سداسنا هلا الله صعدو أنا الله صدق عليه الشيخ السلام عليكم.